سلام تعنا بالله كما يتقنيو كورات تختاتلتنا زي كل جزء بالساعة زي نباهم من نبلو مدب وانا وزعبايو كورات تختاتلتنا أمنا يلومي مدب وانا وزعبا كم مزات هي حزنا يمزل لنا زعباتات أبسلست زعباتات أميتنا ينام سخاتكم عن حيت كنجبر نساتهم دما حدا مدب حملة أثر أتمالي زستفاد أمانيرو زي مدب حملة أثر بوعوع خناتات نبكابي شو عتميتين عسى تربعتنا شو عتم ميلين زأكل شتو استمزقبلي نيرو زي كم حدا مزاتي زعبا غيرنا نباخاتكم حزنا يو نقربنا تخلى حزنا زلنا مزاتي زعبا زما قداي سلام نصطان هاجرنا يزخون كاو بمقصال ام موداتا مبلساسا غيرنا حزنا زلنا مزاتي زعبا مدب زعبا بر بحريو كورات تخاتلتي كساع فصامه مدبنا مسانا صنيحهم نختكاتلو ندعدمنا مسخاتكم صنيحيت نغبر انا داوي سيوم كم اون مسارحتي مرها سلام مرسا بحبر بمخانيو مرها سلام نافتي فلاما يزلعلنا وزعبا كنأتمو تزعبانا حزنا يزلنا بزعبا حملة أسريو كم تفلطو تمالي بوعوع عقباب مدب حملة أسر بهاجر درجة تساليتيو سو تستلم مدينة حزبي إثيوبيا بحد هونكا عبيت عماماتنا معمام تكبر ولا كوان تغنى حملة أسر زي كم هاجر كنو وجنو خلنا زلوا اندمتا تايز مسل بأنصار إيكونومي نخنبلو نخل بأنصار دبلوماسي نخريو نخل بأنصار أب لو تخاب أيرز حدرو زلوا خناتات كريو نخل مو سكي تايز مسلت اندمتو الناس يبخبوهن جمرمو فلا ما عدنا عهبك ياو صبوغ داويت سيوم ياو خمتو لجلس خايو تو إيكولوجي ويكاتو إيكو سيستم ويكاتو خباب أير بمستخخال مداي سبات بمجبو عرشوم لكخلو نروحوهم للتفلاليو موچو مدلادلات كاب مفتار بالزلله زعبا زي انترناشونال بوليتيكس ليو ياو بيزيكالي مالتيو عالم ياو خمتو تفولطو ديكلاريشنز لو اب انفايرمنتال بروتكشن زوم نغرات زيوم اب وحسنان اب مزلاق عالم قند تطمت زعباتات يوم سلازي اثيوبيا بمهاجر ببركه عالم لخه كتسرعوم لغبو دبلوماسياو مسلتاتن قرصتاتن كليو غبو يو خما هاجر لك تزلق زي ناي وحسنا غدايو تو انفايرمنتال بروتكشن وي كاتو انفايرمنتال ديغراديشن تقتلوا لمص وحسنا هاجرن وحسنا زيغاتات عالمن ناي معقاب قندوان انتلوون توم نغرات زيوم خمتو لغلص خايو بهزب تساتفو تاريخ سرحنا هنا خزكو زو حملو يا اثر خم مرحا غبر تدحيزو منقسقاس كاب لجمرلو مبلشا عامتيو ياو 2010 عامه مرت لوطي بايتا بالحازه منغست كابلو سرعم عبيتي بروجكتات وشت حديو تحملوا اثر إلنا سيامي لهبنايو منقسقاس فلسناي منبارت قيديو مالتيو ياو خمتو انترناشونال بوليتيكس إلنا الجلصنايو عالم تو جغرافي حديونا حديو اندامغبيو لقد كم ابنت فلفل غونصتات عالم انتري خايو اب ريسورس للو خيدتات ويكا اب ريسورس للو تمتا هاجراتن لتو نجر نسو ميزانو بالخونه اغباب لمكففال لسرع لزايده ويكا لسفحه طلب هاجرات بايتا يحزب مهلاويين هاجرات لتو صقم لقرفالو عقمن لا مسارح كوينات اسغيدن ناي زيغاتات عالم سلام እንዳተሃወከ ጸኒሑ ማለት እዩ ስለዚ ኢትዮጵያ ከም ኢትዮጵያ ቀማምጣ እንተሪናያ ኣብ ምብራቅ አፍሪካ ኣብ ቀርና አፍሪካ ትርከብ ሃገርያ ብዙሕ ሩባታታ ትራንስቦርደር ሲዮም ተብቱ ዶብ ሰጊሮም ላብልት ተፈላልዩ ሃገራት ላአቱ እዮም ስለዚ ዞም ሃገራት እዚኦም ካብ ኢትዮጵያ ካብ ልነቅሉ ማያት ጠለብ ኣብ ልነቅሉ ማያት ጠለበለዎም ማለት እዩ ኢትዮጵያ እውን ከም ሃገር ውሕስና ዜጋታታ ባይታል ምድሓስ እትኸደሉ ርሕቀት ክህሊ ግድን ይኾን ማለት እዩ ስለዚ ኣብ መንጎዚ ጠለባት مسناي حديو ጨመተታት ማዓሪ ይኾኑ ሞ ላብ ጎንፂ ልመጸሉ ኸይዲ ናይ ምፍጣር ዕድሉ ዳርጋ 100 ያው ልምባል ለሰክፍ ነገር ይህሉን ማለት እዩ በዚ ደማ ኢትዮጵያ ከምቱ ትፈልጦ ግድብ ህዳሴ ኃይል መፈልፈል ገይራ ለቱማያት ለምስዳድን ናይ ካልኦት ጎረባብታ ሃገራት ዋላ ቀጥታ ይንኹን ናይቱ ተፋሰስ መባጽ ሃገራት አደጋ ልከይ በጽሐን ለኸደቱሎም ናይ ዲፕሎማሲ ረሕቀታት እንፈልጦም ኢና ናይ ዘን ተፋሰስ ሃገራት قال انركبلو كله تا يمثل تو بوعلي كولونيال رول إلنا نصوعهم للتقيد نجارات حرال موسى للتقدلو دبلوماسيا وصاري نفولتوينا إثيوبيا جن دبلوماسيا وصبللتا علن بلبل ويكعاتو قبولنت علني أب عالم له
خمدرخ بلبل تشلا ويكا نجارات نقول نجيرا سلبا على طرح اتخذ هاجري هونتي سلبا على بزقات أمزي الجروات تهاجرات قدميت له دبلوماسيا وسررعنا درجة بتعمي زو نجارزش منفسه وديو إلى خالق تحسبون لقد دكايو ممكنياتهم خمجات أمو خوينو خزي نجارات نصلها يوم مستي إثيوبيا الجروات تهاجرات قدميت مهاب نايب علي وانين نايب علي ترحيو ناي خالوتهم نايب علو ميغورو إلى سوق تتل نيرا في الكوينات أفتو بايتا لكهلي بعلو الخالق عدل يفتر نيرو أوكي نايب علي تحسط له خالوت لكي يقدو مت أنا هفتي كزايد كعبي كخل لني تن ناي فلفل ماياتي وحش كجبر لني إلى بحمله عصر من كسقاس تجبر تلا زوجنا يتبقى دمو زي قاتها بزلاق النت لممقاب لخلا لسرعة عقات أمي تفتر لا مالتيو سلازي زي بعلم لخ حقي ليتقيد له بمورال التفتصمو أب علم سنة يلخونه وحزي عير نبرات لكهلي أبو وحسنا زيجاتات بعلو الخالة صلاوي قنع صلاوي نتب لفتر حجراون علم لخون عماميو لملبال لجددنا نجرلو حسابات خسر عمو تمليسنا نمت ጽቡቕ ኣለኻ መርሃ ያው ኩራት ተኸታተልትናውን ትማሊ ከምቲ ዝተዓዘብኩሞ ኩላትና መባሊ ከኣል ህዝቢ ኢትዮጵያ በሙሉኡ ኣብ ሓደ ፀሓይ ልዕሊ 714.7 ሚልዮን ፈልሲ ዝተኸለሉ ኩነታት ኣሎ እዚ ኩነታት እዚ ሓድሽ ጅማሮ ይኮነን ንተኸታተልቲ 7 ዓመታት ብሓያል ናይ ህዝቢ ተሳትፎን ናሃርን እናቐፀለ ዝመፀ ምዃኑ እውን ኩላትና እናተዓዘብናዮ እናተሳተፍናሉን ዘለና ዋኒን እዩ زوانين يزخن وجن كلنا مرها وانين زي وانين نايلنا بموساد كامناتنا وانين حليفون كم تسخاون طلعوا زلخا زيون وانين محبر السب عالمونيو حدا زعبي عزوز أجندة عالمنا وسيدنا ترينا تلوت يخونتات أير كاب أوان ناب أوان الناس قاعدة وعخاب أير النوسخة هجرات بحدا جاز أطول خونتات زيجاتات ونكم أو بحدا جاز أطول خونتات بازي استدمر وتصيت دمانة إذا حدا قاتات زي إقتصاد هجرات وين كسل وزغل من جدنا تفتر متسيو مسزلو ناي لو تخاب أير تحزنا هالريق لنا زين تخلو زلنا تخلي أبعدنا كواسينا تري ناس كرم حزي ببع سرت عمتو زي خصات زنبرة قداي دركي حزي أب حدا عمتها كشتغل تعمت وشتي أب 3-4 عمت وشتي تدقاق أمزخونه دركي ويحري زقات من اللخونتات إن تعذبنا متسيناينا عميت ذكرت خون كاب سفر اللي خابيتات حري زنبر اللخونتات نيرقد مع عميت مساسها لدرجة زت راح زي كونه أبتي محواي هفت تفترو زتمنا من اللي خابيتات وسيدنا خلنا وحجن علقلقن مستمزبع خونتات أير تتحيزو عالمنا حدا فتان خونتات زقاتوتلو نبنا وانت متي خامس مهما مريت تحيزو بوزح زيجات دسأنا له مستوى حجن على قلقنون ولا متأنون يشتي يكون أبجل جل خابيتات ونحزي أب إقتصادنا أبتي محبرة ومن قصاتنا نبعلو زخونة أجمع فترة لقونتات كم زلون رأي لنا زي بحافشة قداي مزبع ميزان كهبا أيرن نزيد أميتو زخصت زلوا وعي متأن أير موسخ تحيزو علامات ببع عمتو أجندة جيرن نزي نزع لبات زين مفتاح استفلا سعرتنا تجبره متسيو إذا سعرتها تزي نبي إثيوبيا أمسينا هنوس دخلنا إثيوبيا حدا بوانا نت زي أب تحدث حيل تأمت جيرا بمسرح أب مزبع ميزان كاب أير زجات أمزلو زي معرية كايدة الناس نمكل خال بتجبر توجنهم سرحتات اللو زوم بتجبر توجنهم زلا سرحتات تحدث أب حملة أسر توجنهم زلا سرحيو تخلي مبزحتهم في الحيل جرا إثيوبيا تقامل لهم زلا أب تحدث حيل استدر يوم زوم تحدث حيل خبانا حليفهم ناب قربة بتهاجراتون بإيكونومي بتأثر زجبروا جماروتات فتنتات سرحتات كم زلون عزب علينا هنا سلازي إذا حملوا أسر زون كابزز بقص طبعا تويتل العلوم زنبركا أبتي ناي عالم لخ كونفنشن تقميتهم زلون بس ناي حلوة خبابي تأساسيرهم استقامتوا حقتاتون نحقتات تجزأنا مخان لمدي إثيوبياويان زملاخت كلايون أجندة 10 تاريخ هايون أبزي ناي خباب أير ميزان محلو كم أفريقيا بحد خوينن أبز قصول 5 عامات كن عوتينا إلين كابز حزو حدا بدركي زي هسه ويكاب لو خباب أير زي هسه حملوا إيكونومي كنا هنسينا إذن تجرنا يوتي إيكونومياوي معبالنا وحسكن جبرون خيل
ዝብል ነገር ዕማም ሒዞም ኣብ ተግባር ዘለውሉ ኩነታት ምስ ምዃኑ ተተሓሒዙ ካብዚ ዝብገስ ኢትዮጵያውን ዕማማ ወሲዳ ሰፋሕቲ ስራሕቲ ኣብ ሓምለዋይ ኣሰር እናወገነት መፅያ እያ እዚ ሓምለዋይ ኣሰር እዚ ሕዚ ክንሪኦ ከለና ተልዕሎ ዘለካ ብዋናነት ወሲድና ግን ድማ ብኣንጻር ኢኮኖሚና እውን ሕዚ ናይ ባዕሉ ዝኾነ መሰረታዊ ለውጢ ከምፀሉ ዝኽእል ነገር ኣሎ ተልዕል ነርካ ብዛዕባ ውሕስና ምግቢ ክነረጋግፅ ተኮይና ውሕስና ምግቢ ክነልዕል ውሕስ ዝኾነ ቀጻልነት ዘለዎ መፍራይነት ክህልወና ክእል ኣሎ መፍራይነትና እንተ ብውሕጅ እንተ እዋኑ ዘይሓለወ ዝናብ እንተ ብድርቂ ክህስኽ ክእል የብሉን ስለዚ እዚ ንኸይኸውን ኣብ ሓምለዋይ ኣሰር ጠሚትካ ምስራሕ ስርዓቱ ዝሓለወ ምዕሩይ ዝኾነ መጠን ዝናብ ክህሉ ትወዓዊ ከባቢ ኣየር እውን ናብ ንቡር ተመሊሱ ድርቅን ካልኦት ሽግራትን ዘጋጥሙሉ ኩነታት ክቕንስ በዚ ቢልካ መፍራይነት ካብ ዓመት ናብ ዓመት ጥዕንኡ ተሓልዩ ውሕስ ብዝኾነ መልክዑ ክቅፅል ዝገብሩ ነገራት ስለ ዝኾኑ በዚ መንገዲ እዚ ምስ ምርጋፅ ውሕስና ምግቢ ናይ ባዕሉ ዝኾነ ግደ ኣለዎ ሎሚ ሪኢኻ ትኾንካ እውን ኣብቲ ሓምለዋይ ኣሰር ማእኸል ጌርና ንተኽሎም ዘለና ተኽልታት ቅድም ክብል ኣግራብ ጎቦታት ክሽፍኑ ዝኽእሉ ኣግራባት እዩ ማእኸል ዝግበር ነይሩ ኣብዚ ናይ ሕዚ ዘሎ ግን ብርክት ዝበሉ ብፍላይ ኣሕምልትን ፍራምረን ሓገዝቲ ዝኾኑ ነቲ መፍራይነትና ነቲ ንሓስቦ ዘለና ውሕስና ምግቢ ሓገዝቲ ዝኾኑ ከም ኣቮካዶ ከም ማንጎ ዝኣመሳሰሉ ቅድሚ ሕዚ ኣብ ዕዳጋ ዓለም ወሲድና ሽምና እዚ ንግለፀሎም ዝነበርና ዓይነት ፍርያታት ሕዚ ግን ሰደድ ፍርያት ፍራምረን ኣሕምልትን ንኽውስኽ እውን ናይ ባዕሉ ዝኾነ ግደ ዘበርክተሉ ዘሎ ተግባርዩ ኢልካ ንምውሳድ ምናልባት ኣብዚ ትውስኾ እንተልዩ ሓቂ እዩ እቶም ዝገለፅካዮም ሓሳባት ኩሎም ርትዓውያን እዮም ያው ኢትዮጵያ ከም እንፈልጦ ካብ ጫፍ እስካዕ ጫፍ ኣብ 4 ሸነኽ ዓለም 4 ሸነኽ ሃገር ልሙዕ መሬት ዘለዋ ንባዕላ ፍርያ ንኻልኦት ምፍራይ ጸጋ ዝተዓደለት ፕላስ እውን ኢትዮጵያ ካብቱ ሕርሻ ልድረኽ ኢኮኖሚኣ ኣብ ካልኦት ኣማራፅታት ምሙዕዳው ጀሚራ ብልተፈላለዩ ኣግባባት ምስንዳ ኣብ ምግባር እትርከብ ሃገር እያ ያው እዚ ቀጥታ ምስ ሓምለዋይ ኣሰር ርከብ ኣለዎ ምስ ሓምለዋይ ኣሰር ለማንጎ ቆሪፅኻ ላብ ኣፍኻ ናይ ምእታይ ወይ ኣቮካዶ ቆሪፅኻ ላብ ኣፍኻ ናይ ምእታይን ልጉሕጉሕ መሬታት ናይ ምዕቃብ ስራሕ ጌርኻ ምቅላል እውን ንሽተይ ተለይኾነ ብገዚፉ ጌጋ እዩ ያው ምስ ምዕባይ መጻጠለብ ሃፍቲ ማይ ልዳሓዝ ዛዕባ እዩ ያው ከምቱ ኣቀዲምና ላገለጽናዮ ልነበርና ብሓውል ተሓፀረ ልሙዕ መሬት ኣለና ንሕና ከዚ ካብ ኣዲስ ኣበባ ከተማ ወፂና ክሳዕ ላፍቱ ሪፍት ቫሊ እናኣተየሎም ዓፋር ረእዮ ገዚፍ ሃፍቲ ሃገር ዝተሸከመ ከባቢ እዩ ትልሙዕ ሓመድ ትወፍቱ ከባቢ ልሎ ሙቐት ልዑል መጠን ማይ ይጠልብ እዩ ቱ ከባቢ ተደራቂ እዩ ከም ትፈልጦ ግራውንድ ዋተር ተሃገር እዚኣ ትዕድልታ ሰፊሕ ኮይኑ ግራውንድ ዋተር ተለይህልዮ ነይሩ ወይ ከዓቱ ናይ ከርሰ ምድሪ ሓሸንገ በልኻ ጣና በልኻ ኣብቶም ሪፍት ቫሊ ሌክስ ለለው በልኻ ልዑል መጠን ጉሕጉሕ ማይ ኣትዩ ሃሮማያ ናይ ቀረባ ግዜ ተዘክሮ እንደገና ኢሉ ክፍልፍል ተገይሩ ልዑል ክንክነው ልዕሉ ይስራሕ ኣሎ እዚ ካብ ምንም ልብገስ ይኾነይ ልተጓሕጉሕ ማይ ላፍቱ መሬት ኣትዩ ላፍቱ ማያዊ ኣካል ኣትዩ ቶም ማያዊ ኣካላት ለሓዘልዎ ሓመድ ተኽልል እምቦጭታይ ድዩ ዱልዱል ማይ እዩ ዱልዱል ወይ ከዓ ወትቱ ልምውቃል ለኽእል መጠን ሓመድ ስለዝረኸበ እዩ ተኽለፍቱ ባይታ ሒዙ ዘሎ ስለዚ ማያትና ወሒስና ቶም መሬታትና ሓሪስና እነስትዮ ማይ ኣብ ምርካብ ሓምለዋይ ኣሰር ልፃወቶ ግደ ስዊልኻ ነናዓቆ ይኾነ እሞ ዙ ኸይድ እዚ ከርና ገዚፍ ናይ ምውሓስ ሃገር ገዚፍ ዛዕባ ኣብ ምዝላቕ ዓለም መደራደሪ ኣብ ዲፕሎማሲያዊ ፀብለልታና እውን ከቢድ ሚዛን ልዕርፍ ዕማምና እዩ ማለት እዩ ከምቱ ትፈልጦ ኣብ ዝሓለፉ 3 መዓልትታት ብውድብ ሕቡራት ብትሕብብር ጣልያንን ኢትዮጵያን መድረኽ ዓለም ለኸ መድረኽ ውድብ ሕቡራት መንግስታት ፉድ ሳሚት ተሳሊጡ ነይሩ እዩ እዚ ዛዕባ እዚ ስርዓት ምግቢ ኣብ ምዝማን እዩ ነይሩ ዛዕባ ያው አንቶ ላዳሃሰስናዮ መፂና ኢና ሓምለዋይ ኣሰር ስርዓት ምግቢ ምዝማን ማለት ሰብ ካብ ፕሮቲን ለ ካብ ቪታሚን ለ ክረኽቦም ልግብኡ ነገራት ናይ ምርካብ ዛዕባ እዩ ስለዚ ሓፍቲ እንስሳ ንዕቢ ተኮይና እንስሳት ዝቕለውዎ ነገር ክንረክብ ክንኽእል ኣለና ስለዚ እንስሳት ክቕለውዎ ዝኽእሉ ነገር ደሞ ተተኺሎም እዮም ልመፁ ሰባት እውን ብፍራፍረ ካብቱ ስጋን እንቋቁሑን ውፅኢት ስጋን ካብቱ ውፅኢት እንስሳን ብረሓቐ እውን
ፍራፍረ ክምገቡ ክኽእሉ ኣለዎም ኣቮካዶ ተተኺሉ ይልመጽእ ካብ ሰማይ ኣይነጥቢ ስለዚ ስርዓት ምግቢ ምዝማን ዝሃገር እውን ካብቶም ስሩዕ ናይ ሕርሻ ከይድታት ሃገርኮ ከዚ ሙሉእ ብሙሉእ ባዕላ ካብቱ ናይ ኢኮኖሚ ዋሳእነት መንግስቲ ኢዱ ልምውፃእ እዩ ብጣዕሚ ፃዕሪ ልገብር ኣሎ ኢኮኖሚያዊ ዓቕምታትና ግን ይፍለጡ እዮም ሰብ ውልቀ ሃፍቲ ብዓቐን ክንደየና እዮም ዝኾነ ርሕቐት ተጉዒዞም ነገራት ከልምዑ ዝኽእሉ መንገዲ ፀሪጎም ለኣትዩ ሰብ ሃፍቲ ሃገርና ብዓቐን ክንደየና ይልግለፁ እዮም ናይ ባዕሎም ረብሓን ጥቕምን መንገዲ ፀሪግካ ኣቲኻ ሕርሻ ንምሕራስ ድልው ዝኾነ ሓረስታይ ኣለና ዶ ሰብ ሃፍቲ ኣለና ዶ ስለዚ ኣብ መጻኢ ዜጋ ልዕድጎ which is privatized ተገይሩ ዜጋ ልዕድጎም ሰፋሕቲ ባይታታት ናይ ምፍጣር ኸይድ እዩ ተዋሳእነት ማሕበረሰብ ልምዕባይ ዓለም ለኻዊ ሓቅታት which is ነፃ ምንቅስቓስ ፀግዕ ሓርነት ደቂ ሰባት ከም ድሌትካ ተንቀሳቒስካ ብባዕልካ እትብሕቶ ነገር ናይ ምርካብ ዛዕባ እንድዩ ብባዕልካ እትብሕቶ ነገር ልምርካብ ደሞ ልባዕልካ እትህቦም ነገራት ኣዛይድኻ ልቱ ነገር ንሱ ናለይ ምፅዓር ተርእዮታት ዓለማዊ ሓቅታት እዮም ስለዚ ዞም ነገራት እዚኦም ግምት ውሽጢ ብምእታይ ኣብ መጻኢት ሃገር ዜጋ ልውንኖ ሃፍቲ ናይ ምድርጃይ ናይ ምስራሕ ስራሕ እዩ ሃፍቲ ኣብ ሪሶርስ ኣብ ምምቕቃል ቀፀፃት ኣሎ ዓለም ለኸ ሓቅታት ኣሎ ዓለም ለኸ ሓቅታት ከዚ ፎር ኢንስተንስ ኒዮሊበራሊዝም ተባሂሉ ብጣዕሚ ብድኻ ሃገራት ብዙሕ ግዜ ልፅፀ ልምማዕ ሓደ ሓሳብ ኣሎ እዚ ዓለም ለኻዊ ሓቂ እዩ ሃገራት ሰብ ሃፍተን ላብ ልተፈላለዩ ዓለም ለኸታት በዓል ብቱ ፋይናንሳዊ ትካላት ብልውንንዎ ደግፈን ላብ ልተፈላለዩ ክፋል ዓለም ዘርጊሐን ሪሶርስ ክእክባ ይፅዕራ እየን እዚ መንግስታት ኩሉ ዝገብሮ ንሕና እውን ተዓቢና ናጋ ዶብ ሰጊርና ከይድና ክንሽቅል ድሮ ኳስ ልተፈላለዩ ዓፋፍኖ ተርዩ ሰብ እኳ ኤክስፖርት ንገብር ኣለና ምስ ሃገራት ብሚኒስተር ስራሕ ኣቢልኻ ትለሎ ናይ ስራሕ ዕድል ልምጥቃም ሰራሕተኛ ንልእኽ ኣለና ሓቂ ሃፍቲ እንተደርጂና ደሞ ዶብ ሰጊርና ንምስራሕ ንሕቕደሉ ርሕቐት እዩ እዚ ግሎባል ተኣሽሙ እዩ ዓለም ለኻዊ ሓቂ እዩ ስለዚ ዞም ነገራት እዚኦም ልምቁፅፃር ለኽእል ዓቕሚ ኣብ ለየለሉ ኣግባብ ቱ ዓለም ለኻዊ ሓቅታት ልምቁፅፃር እንኸደሉ መስርሕና እውን እዩ ማለት እዩ ስለዚ ለዜጋ ስርዓት ምግቢ ምዝማን ይኹን ዜጋ ወናና ሃፍቲ ኮይኑ ኣብ ካልኦት ዓለማት ለሎ ፀጋታት ልቅጥቀም መንደርደሩ ዝኾኑ ነገራት ባይታ ልምድሓስ መንግስት ማሕበረሰብ ህዝቢ አንቀሳቂሱ ለዓመሞም ልርከብ ተግባር እዩ በዚ ካብዙ ቶፒክ ለመዛዘም ልሙፃ ኣነስ ኻክ ትሰርዕ ትኽእል ኢኻ ሓሳብ ተፈጥሮአዊ ኸይዲ መሬት ኣብ ምንጋዕ ግደ ለለዎም ሰብ ሰራሕ ኣግራባት ኣብ ሃገርና ባይታ ሒዞም እዮም ልዑል መጠን ሪሶርስ ወይ ከዓ ብንሽተኖ ማይ ጓሕጒሖም ተደራቕሉ ክኾኑ ማይ ልዑል መጠን ማይ ልነበሮ ከባቢ ደሪቑ ለሰባት ምንባር ለተኽሊ ምብቃል ኣፀጋሚ ክኾን ኣብ ልሰርዐሉ ሓቂ ኢና ንርከብ ስለዚ ከም ሃገር ተፈጥሮ ተሰርዓት ኣሎ ተፈጥሮ ኣፍቱ ባይታ ለድሕዞ ተኽልታት ኣሎ ቶም ተኽልታት ምስቱ ኢኮሎጂ ምስቱ ኢኮሲስተም ተናቢቦም ተፈጥሮአዊ ኸይድታት ፕሮፖርሽናል ወይ ከዓ ፕሮፖር ልክኾኑ ልሰርዑ እዮም እዞም ነገራት እዚኦም ብሰብ ሰራሕ ኸይድታት ተዓብሊሎም ከም ምፅንሖም ሓምለዋይ ኣሰር ካብ ልሓዞም ውቕርታቱ ሓድዩ ሰብ ሰራሕን እቱ ተፈጥሮአውን ሃገር በቆል ዝኾኑ ተኽልታት ባይታ ናይ ምድሓዝ ቶም ሰብ ሰራሕ ዝኾኑን ሓደገኛ ዝኾኑ ተኽልታት ናይ ምእላይ ኸይድ እውን እዩ ማለት እዩ ስለዚ ሪሶርስ ሃገር ኣብ ምክንኻን እውን ባዕሉ ዝኸኣለ ግደ ለለዎ እዩ ሩባታት ሃገር ለለዎ መወቃቕራ ከምቱ ዓንቶ ልገለፅናዮ ሲምፕል ኣብነት እንተወሲድና ኣባይ ዝገብርዎ ዝተፈላለዩ ሩባታት እዮም ብቐንዲ ካብ ሰከላ ይለዓል ታፍልፍል ሰከላ ለላ ፍልፍል ጣና ሓዊሳ ካብ ካልኦት ናይ ሃገር ከባብታት እንድሕር ቱባይ ንሱ ትርኑዕ እንድሕር ለይኾነ ቱኸዚ ናሽናል ፕራይድ ወይ ከዓ ብሄራዊ ኩርዓትና ኢልና ኢትዮጵያውያን ከም ኢትዮጵያውያን ሰሚርና ካልኣይ ዓድዋ ኢልና እንፅውዖ ግድብ ህዳሴ ክህሊ ኣይኽእልን ግድብ ህዳሴ ተሰሪሑ ሓይልን ተፈልፊሉ ደሞ እኖታትና ዝረኸብኦ መከራ ኣብ መሓዙትናን ኣብ ኣናእሽተይ ንሕና ንወልዶም እውን ክቕፅሉ እዩ ማለት እዩ ስለዚ ሓምለዋይ ኣሰር ከባብታት ናይ ምውሓስ ኢትዮጵያ ቱ ግሪን ኢኮኖሚ ወይ ከዓ ሓምለዋይ ኢኮኖሚ ልምህናፅ እትገብሮም ለላ ፃዕርታት ብቐንዲ ዳርጋ ብብሕታውነት ባይታ ለድሕስ ገዚፍ ዓለም ለኻዊ መስርሕ እዩ ያው ዲክላሬሽን ኦን ሂውማን ራይትስ ኤንድ ክላይሜት ቼንጅ ዝሓቆፎም ፕሪንሲፕልስ ኣሎ ብሰለስተ ክፍሊ ዝተመቐሉ እዮም ብሓፈሻ 24 ዛዕባታት ዘለዎ ኩሎም ቶም 24 ዝርዝር ፕሪንሲፕልስ ቱ መውጠንጠኒኦም
وحسنا ناي مركب مثلا قدنة اليوم وحسنا ناي مركب مثل ليتعينه environment وشت ناي منبار مثل يوم ليتعينه environment وشت المنبار دمو بولك أسبات بهاجرات لعممو ليقبو تكبارات ناي مكل خال زعبايو سلازي كربون أي تلك أغلي كربون تلقوا لهم كربون علم يعينا له نحنا بلي عدانا نحس لنا الممل عقمي يتقلو يكون عالم لخا مدرخات خيرنا تسوينا نايتو نجر قدا يبلغونو هاجرات بالتوسنو ملكعون معرنتن مثلا لردوم هاجرات تقعيت رخيبنا خنملس نخلينا زقن فتح كونه يخلي همتو حدا جيزيون بخبر قدامي مستر ابي احمد للتجلس حد حق له بساميت المصلوط يلي سلازي تكبره بحتاوي زعبايو مالتي سلازي ያው ኢትዮጵያ ዲፕሎማሲያን ጸቅጥታታን بتكبار حملو أسر أبيلا عند تكبرت تركب ليفل حساب كسرع يدلي داويت يغني لي صبوا حسابي غريبو مرها بسفيحو نمر أي زمكر نالو خناتات ونالو كبرات تختاتلتنا الزعبازي كم تقدمه لام توينا زجلتنا بتعمل عبي علماون أهوراون هاجراون تحسوا زلوا عبي سفيح زعبا مس مقام تتحيزوا مالات نحنا تمال مسدنا مرفات سمات تحيزنا بستوس سنة ملكعون أيتي وانين أجد سنة نمجلات إنا فتنا جيرنا زاجد حساب 4 بليون زاكل فلسي كم إثيوبياويان تخيلنا لنا أزد ما قوابينا أم حواي مفرعينتنا أم عباي أم عزاز نبع لزخونة ترى عند تساوتر يزخونة لو تاتون عندما تزور كبول لخونة تالو دري قام زنور قلاياتنا حجي مايك فلوس جمرو لخونة تالو أبقى لقى الخوابيتات دما نمسنو زي مشواس زنور خوابيتات بمسنو خن المعمن حاجة مسكرم تخطق أمالو من أما فرعينتناون رؤي زخونة لو تنخنا متسز جبر لخونة تالو قاو حليفون إثيوبيا خم إثيوبيا أب مدرخ علم بزياب حملة وأسرت أميتات وجنوم زلا سرحتتات مريحنتا قصيلا زخرت اللخونتاتن بزي أفلطون شلماتن وز تبركتلان كابو سجيروجن كم تناجلسنا يزلنا ناي تكبار سب مخان بتكبار زر لوطي أفتي مسلون جبون مس علامات كوات تزخلنا جرون تحقاقيس كاب مسرح علمنا أتياتو خبز الحرجة نموسا خسرح كم زلوا وجن كم مجلس مقطعون زد اللي أي مسلنن بزي بيلنا مرها نفتي كل أي حزنا رأسي كنسجر تي كل أي رأسنا خبرات تختاتلتنا أب قداي سلام من سطان هجرنا زت أمتيو قداي سلام من سطان كان العلك لنا مرها كلهم كم عالم كم أفريقيا أهجرنا كم هجرنا زلنا له خبابي كلهم محبر إقتصاديون بوليتيكاون نتفتاتنا وحسن سلامون بزخونة من قدي وجينا محبر السب ون رهو زخونة سلام رخيبو ملو عقمون قلبون أب سرحتي لمعاتن هنت سرعة ديمقراطية أفتي حجر كان نسخل سرعة منجستي وكان نسخل سلام أو بوليتيكا ونحن كعسل عند حركوينو سلام تي أجداسي وانين يلكا موساد زكاليو إذا سلام زد ما بوانا نت منجست رح سلام سلزبلة سلام أي متن سلام نبوزحات أكلت استوادد سرحن خاب سرح حليفون عمق زخونة دليتن انت زي هاليو سلام متعي كالن سلام كابولك أسبي بقاس أنا بقولك أي وشت أو سلام تزي هاليني مرجع تزي هاليني نعطي وشت أو سلام زي مهلاون زي مرجعان نبكال أصبحت النات تسجاجرة تسلام كابولك أسب نبس درابيت كابس درا نام محبرسب كام محبرسب نبهاجر نابله نات تسجاجر خدلو زغل عدل فت أرسل زغل سلام نأكليا راح تربح الكاتيجوري فوز يكونس كلها أو زلك دليتن قلبن منم بزي منم زوال أول ملكعو تأمامينك أتيخا خسر حلو زجب كامس مخانو تتححزو أبز مدايزي تاينا سرحنا مسئنا خنبل كلنا مرأي زلنا قداي مسؤولي سمعني بمنقست مداي بزوح جزء كم النسوم عون أبستفلالي وانات زلوني حسب فلالات ولا انتهلو زمني حسب فلالات زياتهم كنت زوسد جزين توسد زلك أنا حسب فلالاي أبكبلي زوريات أرب إذا أمسخها بزمع بلا ديمقراطياوي مسرح تختيلك بزمن قد زي فتحات أجمعات كأليخا تسلاموي قعزون من قدن قتصل كم زلوا بزح جزي وأتنقطي بوزقلة اللخونة تاتيو كابز بززلة أب قداي سلام أميتو استفتروا زي مقدداوات حقوق قطعة تليمون نازئاتهم منقستي قلت زي أب بيتوكل تزبق قريبا بكبر قدامي دكتور أبي حمد ونكم زقلتوا
ኣብ ዝተፈላለየ ናይ ሓሳብ ኣፈላልያ ለኒሉ ካብ ክሊ ዙርያ ጠረጴዛ ወፃኢ ካልእ መማረፂ ዝወሰደ ኣካል እንተልዩ እዚ ኣካል እዚ ምስ መንግስቲ ተቀራሪቡ ተዛትዩ ሰላማዊ ዝኾነ መንገዲ ንኸናዲ ፃውዒት ዝቀርበሉ መንገድታት ከም ዝነበረ እውን ናይ ቀረባ እዋናት ተዘከሩታትና ምዃኖም ተተሓሒዙ ብርክት ዝበሉ ኣፈሙዝ ብረት እዩ መዋፂ ኢሎም ኣብ ተፈላለዩ በረኻታት ኮይኖም ዝተፈላለየ አንጻር ሰላምን ውሕስ ድሕንነትን ህዝቦም ዝቀሳቀሱ ዝነበሩ ካብቲ ዝነበሩ ጌጋ መንገዲ መማረፂ ኣፈሙዝ ብረት ክኸውን ኣይኽእልን ኣብዚ ሕዚ መዋእል ኢሎም ናብ መንግስቲ ኢዶም ሂቦም ኣብ ዝተፈላለዩ ናይ መዝነት ቦታ ከይተረፈ ስልጣን ሒዞም ነቲ ንሃገሮም ምክሓስ ዝጀመሩሉ ኩነታት ከም ዘለውን ናይ ቀረባ እዋን ተዘክሮታትና እዩ ስለዚ ሕዚ ብዋናነት ሰላም ካብ ኣፍና ምዝራብ ወፂና ባይታ ንክትሕዝ ሰላም ውሕስ ብዝኾነ መልክዑ ኣረጋጊፅና ናብ ሙሉእ ዓቕምና ሙሉእ ጠመተና ናብ ጉዳይ ልምዓትን ህንፀት ስርዓት ዲሞክራሲን ሰላምን ንክንገብር ሕዚ እውን ዝተርፉና ገዛዕዮ ከም ዘለው ዘመላኽቱ ኩነታት ኣሎ ናብ ክልል ኣምሓራ ከይድና እንተሪእና ሕዚ ብርክት ዝበሉ ክሳዕ እቲ ናይ ጣብያ ዘሎ ማሕበረሰብ ዝወረደ ህዝቢ ማእኸል ዝገበረ ሰፋሕቲ ናይ ኣብ ሰላምን ፀጥታን ጉዳይ ዝጠመቱ መድረኻት ተሳሊጦም እዮም እቶም መድረኻት ሳቶም ኣረጋጊፆሞ ዝሓለፉ ሓቂ ከምቲ ዝተፈላለዩ ማዕኸናት ሚድያ እውን ዝተኸታተልናዮ ሕብረተሰብ ሕዚ እውን ፃውዒቱን ድሌቱን ሰላም ከም ዝኾነ ሰላም ካብኡ ብዝረሓቐ ቁፅሪ ኣብ መፍረያይነቱ ኣብ ውሕስና ህይወቱ ኣብ ንብረቱ ኣብ ኩለ መዳይ መዋእሉ ናይ ባዕሉ ዝኾነ ኣሉታዊ ፀገማት እንዳፈጠሩ ከም ዘለው እዚ እውን ንነዊሕ እዋን ግዜን ዕድልን ክወሃቦ ከም ዘይብሉ መንግስቲ እውን ናይ ዜጋታት ሰላምን ድሕነትን ናይ መውሓስ ሓላፍነት እውን ስለ ዘለዎ ዝሓላፍነቱ እዚ ክዋፃእ እቲ በብኸባቢኡ ዝረአ ዘሎ ውጥም ቅልቅል ዝብል እውን ድሌት ህዝቢ ከም ዘይኮነ ናይ ህዝቢ ሕቶ እውን ከም ዘይኮነ ህዝቢ ሕትኡ ዴሞክራሲያውን ሰላማውን ብዝኾነ መልክዑ ናብ ዝምልከቶ ናይ መንግስቲ ኣካላት እናቕረበ እናኣለየ ፍታሕ እንዳረኸበ ዝመፀሉ ኩነታት ከም ዘሎ እቶም ዘይተፈትሑ ከዓ ብግዜ ከይዲ ክፍትሑ ዝኽእልሉ ዕድል እናሃብካ ዝኽየደሉ ኩነታት ቀዳምነት ክወሃቡ ከም ዘለዎም ኣብቶም መድረኻት ዝቐርቡ ዝነበሩ ሓሳባት ስለ ዝነበሩ እስኪ ኣብዚ ጉዳይ ሰላምን ፀጥታን ከም ሃገርና ከመይ ትዕዘቦ ኣብዚ ናይ ሰላምን ፀጥታን ሃገርና ኸ ብስሩ ናትና ሕቶ ድዩ ኢዳእታውነት ንደገ ሓይልታት ከንሕና ምቹ ባይታ ዶ ንፈጥርን ዘለና ኣብዚ መዳይ እዚ እንታይና ክንጥንቀቕ ዝግበአና እንታይና ክንገብር ዘለና ናይ ደገ ሓይልታት ከነዚ ሃገር እዚኣ ብኸመይ ምጥምቷ እንታይም ዝደልይዋ ዘለው እቲ ምውጥዋጥ ንሪኦ ዘለና እውን ስለ ዝኾነ ኣብዚ ከባቢ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ናይ ውክልና ጦርነት ዓይነት ዝመስሉ ነገራት እውን ንርኢ ኣለና ስለዚ ኣብዚ መዳይ እዚ እንታይ ትብለና ነገር ኣሎ እስኪ ትዕድልና ወኻብሎ ያው ሰላምን ፀጥታን ንብል ተለና ሰላም ማለት ንቂ ሰባት ለይከተሃወኩ ክነብሩሉ ለኽእል ኢንቫይሮንመንት ወይ ከዓ ኩነታት ማለት እዩ ፀጥታ ንብል ተለና ደግሞ ድምፂ ምጥፋእ ተለይኾነ ለይግብኡ ድምፅታት ከም ጥይትን ለኣመሰላን ካልኦት ኣብ ልዕል ህላወ ሰባት ሓደጋ ከውፅሑ ዝኽእሉ ነገራት ድምፆም ናለይ ምስማዕ ዛዕባ እዩ ልኾን ማለት እዩ ዓለም ሓደ ጎልደን ወይ ከዓ ወርቃዊ እንብሎ ሕጊ ኣለዋ ብኣኻ ክኾን ለይትደልዮ ኣብ ካሊእ ኣይትግበር እዚ ዓለም ልረዳድኦ ሕድሕድ ሰብ ክቕበሎ ፍጹም ርትዕ ከቐምጠሉ ለይኽእል ሓሳብ እዩ ስለዚ ሰላም ብፍልፍሉ ብቐንዱ ካብ ባዕሉ ይጅምር ሰብ ማለት እዩ ሰላም ንባዕልካ እንተሂብካ ሰላም ንኸባቢኻ ንምኽላእ እትስርዐሉ ኣጋጣሚ ክህሉ ኣይኽእልን ማለት እዩ ምስ ሰባት ለጋኔካ ነገር ኣሎ ለጋኔካ ነገር ብኣግባብ ሓበራዊ ረብሓ ክትዓምም እትኽእለሉ ዕድላት ኣሎ ሰባት ማዕረ ክኾኑ ይኽእሉ ሓዲኡ ካብ ሓዲኡ ብልሐሸ ልጥምቶም ዛዕባታት ኣለዉ ብመሰረት ጠመቱ ንሓሳቡ ልሐሸ ነገር ናይ ምርካብ ዕድል ክህሉ ይኽእል እዩ ትውንሱ ዝረኸቦ ነገር ብካልኦት ሰባት ልጥመተሉን ለይፃዕሩሉ ነገር ልሙሳድ ይፅዕሩ እንተኮይኖም ኣብዚ ዛዕባ እዚ ዓራቂና ሕጊ ይልኾን ማለት እዩ ስለዚ ሕጊ ይወፅእ እዩ ይረቅቕ እዩ እቶ ኣብቶ መጨረሻ እውን ሕጊ ልትግብሩ ኣካላት ኣለዉ ስለዚ ጥሕሰት ሕጊ ኣብ ምቁፅፃር ሰላምን ፀጥታን ዝህብኩ ነገራት ኣብ ምስራሕ ሃገርና ኣብ ምንታይ ዓይነት ብርኪ ትርከብ ልብል ነገር ምርኣይ ሜቢ ኣብቱ ለይግቡእ ሰላም ኣትዮም ምንቅስቃስ ዝገበሩ ኣካላት ላብ ትክክለኛ መንገዶም ልክመፁ ዕድል ስለዝፈጥር ኩነታት ፀጥታ ሃገርና ምድህሳስ ኣገዳሲ ይኾን ያው ድኻ ሃገራት ኢና ብናይ ውልቀ ሰባት ኣከዋውዳ ቱ ባይታ ሕጊ ልፅልየሎም ኣጋጣሚታትን ሓቅታትን ሰፋሕቲ ክኾኑ ዝኽእልሉ ዕድል ኣሎ
لأمثلو سرحتات لمصو وصلوا قمت وشت بمتاي منجست ببوليسي درجة ديجيتال إثيوبيا جهود مقبار سفحت سعرتات ندا قبر يركب بز مسرت كلهم سيكترات ناي ديجيتال إثيوبيا حقين من قد تتصنابيرهم لمخات مدلوات ندا قبروا لركبوا له لافتو مدلوات مسوا لهم تصنبيرهم من كسغاس اللي جمروا له لمعباي سعر القبروا ونه مالتيو سلام نصتان نبلتلنا أب وشت عدي ويكعا دوب ليس جرو زعباتات ليتلو قندي بوليسيو زعبوا لخون بوليس من تعينة بركي يركب بركي تكنولوجي ما حور صدتها تاي مسل مرأي أقداسيو سيتويشن روم اللو بوليس حد كتماتات درجة بزحن عبيت كتماتات بسيكوريتي كاميرا يحد سرايين للو مولو بمولو تتقبيرو مالتي يخوني جن زنجر زي ወንጀል ኣብ ምቁጽጻር ባዕሉ ኸዓለ ግደለዎ ማለት እዩ ፖሊስ ካብሉ ቀደሙ ግዜታት ለማሕበረሰቡ ተበጻሕ ለምዃን በተሽከርከርትን ልጎሉ ነገራት የለው ይኾነ ካፍቱ ነበረ ግን አዕርዲዩ ብልበረኸ አግባብ ለባዕሉ አዳልዩ ይንቀሳቀሱ ይለሎ ማለት እዩ ሰራዊት ምክልኻል ሃገር ናይ ውሽጢ ወይ ከዓ ዶብ ለይሰገሩ ዛዕባታት ጠሚቱ ምንቅስቃስ ይገብርሎ እዩ سراويت مكلا خال هاجر زوم لا أمسلو نتفتات اللي كجبر للتجددلو مخني تايو تالك الكأتي لسرعه حق من قستو مسارة له قدام النت توم تالك الكأتي حق من قستو مسارة كتك أمول جور نجارات تموت أيوم هذا دوب سجر متأثرات بايت هذا حسقة حلا وهاجر لو حدا جا كسات حلقل من قصاص بمهلاويو إثيوبيا خمتو عنتو الحلف عن جندنا ولا جلسنا يلو مسأنا ببركة عالم لخق وبلنتها لزايد نايزيغاتها من بار وحسك قبر الخيل أبعد دوش طلع عممو عالم لخاوي مثلي لفترو من قصاصات ندا قبرت يا تركب لزوم نقرات يومون عالم أفلتو هيو بناي إثيوبيا تصتتها محاور عاب متأممان للو تنكر امنت لرئيلو أقاتامي روحك تلاقي خدنا نايت مال سميت ويكعتو UN فود سميت بعلو الخالة ناي هجرات مرحتي عسرت هجرات مرحتي يوم ترغيبو بمينستر درجة لنكساغسو تو ناي دبلوماسي محفرسب قبل تفلاليشن عالم الموتو بتعامل بقصر عريهم بزحت يوم نيرهم إثيوبيا منجستي سلامو لمعقب وحسنا ويكع عقني بولي ليفل امنت تلهليهم زوم سبات يوم او زير كوي سلازي عوش تعدي لنكساقسو بوليتيكاوي إلنا خنصوعهم ولا كو أنا تتصقم خو اتقاو منقصغاس لقورو أكالات ياو اتقاو قونس المفتر ما بقسي مخنيت أقداس خمو اتقاوي قال سن من لعال تو جست كوز لبهال نقر اللو تو مخنيت اللوهم دو حتوتات المسرع عدلاي تغوينو بوليتيكاو فلالات كاو دمو حسابات سريعة سلو حسنا محفرسو تخدلو مرحقات الديمقراطياون السبعو مسلاتيوم حق من قستو مسلاتيوم زوم نقرات زيوم لمخات لخلو بايتاتات يلو فيديو ما بعد وشتي مالت بوليتيكو فلالات يفطروا يخوني مش من قست تلطيفكم من قست تصوتلو ጨውጨው يخون يلون لنا ግን حساباتهم بقبو سريعو لمدردار لخلوم بايتا من قستين صفيديو خما ابنت كوميشن هاجراو زتلو كوميشن هاجراو زتا قبل تفلالو خبابتات خيرو اجندا يلكبلو اجندا اوم هيوم مش منغست لملزاب بدمدلوات ليغبرلو مخنيت استايو خلاي ነገር ደሞ ኸምቱ አንቶ ለገለጽ ኻዩ ኢትዮጵያ አውሽጥ አለለዋ ለአመሰሉ ናይ ጸጥታ ጸገማት ግምት ውሽጥ ብምታይ ሉዓላውነትና ከጎውጡ ለኹሉ ነገራት አብሸነ ክልተፈላለ ተርዮታት አለው ልጁ ነገር እዚ ምን ይተሐታት ክኾን እዚ ታሪካዊ ተሐታትነት ባይታ ይድሕዚዶ ማለት ብዙሕ ታሪክ አለናኮ አውሽጥ አድ ጎንጺ ተፈጠርተሎ ነገስታትና አይ ቅድሚት ንሃገሪና እንህቢሎምኮ ላብዶብ ለኸዱሉ ሐቅታት አለውና ሐቂ خمل زيوم لأمسلو حقتاتنا أفتو زمونن أبناء تكنولوجي ساعات ببوزح أقباب مفتحي كنا متصلو أبن كل جزء مفتار لي تخال من تايو زومنا قرات زيوم بلاي مفتارو مخا بصرو بجبو كن مزنو كن خل لنا من يتحتى تلغون تاريخه وحطهم العلو يترفي هاجر أوش تعدو بالعلو أجمعت دوباتا كدفر مريتها كجبت التجور اللي قاتامي 3-4 عامات يجيرو
خزون هم عينة تريوتات تلو لزونا جرزي مني تحتاتي سلازي سلامن سأتتان وش تعدي أم هو خيدي حق من قستاو لأخو بقندي أبشنا خالي أخوينون دهالو أبناي وش تعدي قلولوات كسمن لجبر له وحسنا عدي ناي محلاو قدر للوو سراويت مكلخال بقبو اللي كاين كساقس ناي مقبار خيرتات اللومو تايو فيلد مارشال برهان جولا بقداماي حصر لبلت حنت نترر متنققتا يوم حلال فوتنيهم يوم حدقو يا نيرا تعمل اختي بشنق حنت اللي تقبر ملغتي عندهم زيا حدقو سخنتي حشنا لو علاونتنا لا حدقا لساطحو نغرات اللو مالتي خمزي عينت نغرات تواوت اللو ابوتات هايمانوت لا بكلل تግራይ خيدوم ምህጽንታ አቅሪቦም ነይሮም እዮም ኣብ ላሕለፉ ግዜታት ለኣመሰሉ ኩነታት ስዒቡ ኣብቲ ከባቢ ዝነበረ ለይግብኡ ምንቅስቃስ ኣብ ማሕበረሰብና ኣብ ሕድሕድ ገዛ ለውፅሖ ፀገም ንፈልጦ ስለዚ ሰላምን ፀጥታን ልህውክ ፖለቲካዊ ጠለብ እንተልዩ ሃገር ዝዘርግሐቶ መስራሕት ኣለዉ ላፍቱ መስርሕ ንሱ መፂኻ ፖለቲካዊ ሓሳባትካ ሰሪዕኻ ናይ ምድርዳርን ጥቕምኻ ናይ ምርካብን ጉዳያት ባይታ ክድሕዙ ዝኽእሉ ሰፋሕቲ ባይታታት ከምምህላው ቱ መሳርሒ መሰረት ዝገበረ ሕግን ሕገ መንግስትን ሃገር ልጥሕስ ሕጊ ልጎን ዝገብር ኣካይዳ ልተፈላለዩ ፖለቲካዊ ውዳበታት ቶም ፖለቲካዊ ውዳበታት በዓሎም ስኽን ኢሎም ክርእይዎ ለይፈራሕኹ ማዕዳ ክልግስ ይደሊ ጽቡቕ كبرات تخاتلتنا نقصلي زلوتي وقعنا من الوقت افتنا مودعتا مزاتي زعبانا ون بصحنا سلازلنا نشتيون ساعتنا ون يدرتنا سلازلو يحصر بيلنا اب زحزناو غداي بر بحريت اميتنا مرها صنحيت كنقبر اسكي بستوسنه مس بر بحر تتحيزو اثيوبيا اب تاريخا مس بر بحري استتحاز لمدن تاريخن زلوا هاجريا ذا هاجر زي أجن باستفلا أجات أميتات كنبلون نخيل أب موالنا تي بر بحري معادنا خنرئ لون نخيل عدل تفاتيريو زي تاريخ زي من البات أب تاريخ إثيوبيا كم جيجا عين التاريخ تجيرون كوسل لوز عدل له مغنياتو بركت زولا على بمائة مليون زقوت صار حزب حسكا مغال بركت زولا خاب هاجر وش تحالفون أفريكان على من كم جيب زغل تفطراوي هافتن عدلاتن صقاتاتن حيسكا كبر بحري وصاي مخان حدا بانصار لمعات كنوسدو نخيل كالاي بانصار صطتنا ون كنوسدو نخيل منالبات حمته يون صطتنا دلعس لزنبرنا اب قي بحري اب طقانا يزلو اب قي بحر خوينو كاونا تونጨፈና ባና ዝመጹ ብርክት ዝበሉ ሓደጋታት ኣለውና ነዞም ሓደጋታት እዚኣቶም ብቀረባ ኮይና ክንምክቶ ምን ክዲና እግርና ናጣሚርና እናሱቅ ክንብል ዘለና ወይስ ዋኒና ኢልና ክንሰርሐሉን ነገር ዝዕድል ክንረኽበሉ ንኽእል መንገዲ እውን ከነጣጥሕ ዘለና ዝብል ነገር መንግስቲ ብትብዓት ወሲዱ ይምልከተኒ ኢሉ ናሰርሐሉ እዩ ዘሎ እስኪ ትኸይዲ ከመይ ትሪኡ ዘለኻ ኢትዮጵያ ያው ኣብ ኣርባዕቲኡ ሸነኽ ማለት ድንበራታ ዶባታ ሰፋሕቲ ኣድማሳዊት ዝኾነት ሰፋሕ ዓባይ ክቡር መግለጽታት ለለዋ ሃገር ያ ኮይን ነይራ ያው በታሪክ አጋጣምታት ላጽበበት መጽያ አፍቱና ይቀረባ ጊዜ ታሪክ ወይ ከአካፍቱ ሞደርን ኢትዮጵያን ሂስትሪ ኢልና ካብ እንጾርሖ ክል ጊዜ ድሒዙ ዳርጋ ብተነጻጻሪ ሻይቶውን ለውጥታት እንተለውን ዳርጋቱ ከዝለሎ ጂኦግራፊ ሒዛ ተሪፋላ ማለት እዩ ክሳ 1983 አቆጻጽራ ሃገርና ኢትዮጵያ በር ባህር ነበራ ሃገር ያ ብናይ ታሪክ አጋጣሚ ካብቱ ክልዙ አድሒዙ ኤርትራ ድባሃል ሃገር بpolitiካው ጠለብ ኢለ ለምጽዋዕ ብለይ ለሰክፈና አግባብ ሃገር ብልኾነት ያው ኢትዮጵያውን ለለዋ አማራጭታት በር ባህር ተዓጽምዋ ኣብ ከቢድ ጸገም ምን ቁሉላውን ላተንከባለለት መጽያያ ያው ናይ ጸጥታ ዛዕባ ነልዕልተለና ሓደ ዓዊ ኣብነት ኣለና ኣብ ማይጨው ኩናት ተሳሊጡ ነይሩ ኣብ እዋን ንጉሰ ነገስት ሃይለ ስላሴ 1928 ጣልያን ብልመጸ ማለት እዩ አሻይቱ ስዕረት ለተአናገና ኢትዮጵያ በጅቡቲ አቢላ እተእትዮ ነበረ መሳርሒ ኩናት በፈረንሳይ በማዕጋቱ እዩ በተደጋጋሙን ከምቱ ብሔራዊ ወሕስናና ሓደጋ ውሽጢ አሎ ተብሂሉ ናሽናል ሴኩሪቲና ሓደጋ ውሽጢ አሎ ተብሂሉ በመራሕትና ከምቱ ተገለጸ መሳርሕታትና وحسننا لمحلاي نأتيهم أقوحتاتنا كلها بتنا هجرات بجروبات هجرات يفتش نيريو
ስለዚህ እዚ ነገር እዚ ኣብ ውሕስናና ታይሽሙ ለምጽኦ ጽልዋ ምንም ጽዋ የለ ይበቃ ሓደጋ ውሽጢና በመዓልቲ ሚሊዮን ዶላራት ኢና ነውጽእ በመዳ ኢኮኖሚ ኣብ ልዕሊና ልበጽሕ ሓሲ ሓሰቦ ማሕበረሰብና ተደሪሩ ምምሳሕ ኣብ ለይ ይኽእለሉ ብልተፈላለየ ኣግባባት ጻዕሪ ኣብ ልግበረሉ ግዜ ተደሪሩ ልክምስሕ ልክቆርስ ወይ ከዓ መሲሑ ልክድረር ልገብሩ ነገራት ምምላእ ኣብ ንኽእለሉ ኩነታት ኣይኮንና ንርከብ ስለዚ ሕቶ በር ባሕሪ ልዞም ለኣመሰሉ ጸገማት ቀሪፍና ለኻልኦት ሃገራት እውን ልክንተርፍ ልገብረና እዩ እዚ በር ባሕሪ ሕቶ ምስተሉ ዘለና ሰዓት ላሕፀርኩ ክኸድ ለተፈላለየ ሃገራት ዓለም ካፍተን ሓያላት ተሒዘን ሸነኽ ዓለም ከዚ ክልተ ሸነኽ ፈጢራ ልምጥዝዳስ ኣብ ዳርጋ ምድለዋት እያ ትርከብ ኣብ ክልቲኡ ሸነኽ በሪ ሕቶ በር ባሕሪ ኢትዮጵያ ቅቡልነት ኣለዎ ሓደ ቤዝመንት ወናንነት በር ባሕሪ ብዓይኒ ረባሓ ጎረባብቲ ሃገራት ለምሳሌ ጎረባብቲ ሃገራት ካባና ክሓልብኦ ልደልያ ቅርሺ ብምሕሳብ በሪ ዓጽያልና ኣለዋ በር ባሕሪ ግን እሱ ብሕብሕቱ ግን ለዘን ሃገራት ኢኮኖሚየን ኣብ ምምዕባል ለለዎ ግደ ኣውዝእ ተልባሃል ይኾነ ናይ ህዝበን ኢኮኖሚ ከንሰዓርር ወይ ከዓ ክዕብየለን ርኢና ይንፈልጢ ስለዚ ኣብ ኢትዮጵያ ምዕባይ ግን ኣብ ዕብየት ኢትዮጵያ ልተንጠልጠለ ኢኮኖሚ ከም ለለወን ሃገራት ምዕባለ ኢትዮጵያ ምዕባለኦም ምዃኑ ኣሚኖም እዚ ነገር እዚ ብሰላማዊ ኣግባብ لمفتاح مدلواتن منقسقاساتن تلقولو إثيوبيا هي بقى مقبل مريح بايتات إذا تأسسر قطبات زوبا نمرقات الجوارات تصعرون ناي قربا جيزة تذكرون أيو يا كيف خام قبلتك أبى يقدم حلم فلفلنا الحوار ندى كتبون أثريتها مالتيو سلزي لسه تقمت أثيقة قربا وتاجراتنا أبيتنا أبيتهم مخانو يوم تو كمان كحلو الدنيا قرشي أبيهم خمليو صحهم أبيت بحضرة مخانو ترديهم قربا تاجرات قدمت له دبلوماسي ركوت عينا بأجواب خنديناي نعاتهم خمل روحهم بتككل أنالايز غيرهم ويكا أستفيلهم أستنتينهم أفتو خبابي سلام لكهلي لا ملزابات لا مدردارات الخموصو ترير ملقتي نوت اونلي بهاجر ناطرح علم لخت كالاتو لا مسل صقطታት ክፈጥሩ ኣገዳሲ